أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے دوستو میں عمران اسلم وڑا ہے تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی دوستو آج تاریخ ہے 7/12 دن ہے ہفتہ دسمبر جی دوستو ماشاءاللہ جی الحمدللہ جی ہائی صاحب آج تقریباً 7-8 گاواں لے کے آئے نے اور کچھ بچ پہلنا نے 3-4 کوئی دوجا صبح ہے کوئی 1-2 تیسرے ہوئے دی تے ماشاءاللہ جی تو سارے جانوراں دی ویڈیو مکمل دکھان دے تے شاید اس ویڈیو تے میں انہاں دی قیمتاں دے بارے نہ دس سکا مزید تے دوسری ویڈیو اپلوڈ کراں دا ہائی صاحب نو میں کہیا خود بھاویں بنا کے بھیج دیو کہ پوری مکمل معلومات دی نا وہ انشاءاللہ بھیج دین دے لیکن جانور تو دکھان دے سارے دوستو ایک ویڈ ہے دوستو باڑے رنگ دی پہلا صبح سننا سو دوستو کراس ویڈ ہے سائی وال تے فریزیان تے ماشاءاللہ دوستو ایک جرسی گاں جی دوستو سنگ ایسو لیکن وڈی گائیں پاری گائیں تھلو کھلی گائیں ماشاءاللہ جی آؤٹ کلاس جانور دوستو سب جانوراں دی دوستو ویڈیو بنی ہے لینے دی ایک دو پہلے آ گئے نے شاید انہاں دی نہ بنی ہوئی ویڈیو کسے دوست کسے بھائی نو کوئی جانور چاہیے ہوئے وہ انہاں نمبراں تے رابطہ کر سکتا ہے دوستو سکرین تے نمبر چل رہے نے ڈسکرپشن بھی دیتے ہوندے نے کچھ دوست کچھ بھائی ویسے بھی ایڈ نے ساڈے نال واٹس ایپ ایمو تے کچھ دوست بھائی ہن جا کے بھی رابطہ ہائی صاحب نال بھی ہو گیا ماشاء اللہ جی باقی دوستو دکھان دا مقصد جانوراں دا اے وے ویڈیو میں آندے نے لا دینا پھر کچھ دوست ناراض ہو جاندے یار وہ جانور ویک گیا احسان نہیں دتا اسا نہیں دیکھا ماشاءاللہ جی ایک تو ایک دوستو چنگا جانور ہائی صاحب لے کے آئے نے لے کے آندے نے تے لے کے آندے رہن دے جی باقی دوستو لینے دینے جڑے نصیب نے ایک وہ جرسی ویڑی آئی دوستو پہلا صبح سننا سو ماشاءاللہ جی کافی دوستاں نے جی فرمایا سی جی کوئی وچھی جرسی یا گاں جرسی ایتکی دو گاواں جرسی لے کے آئے نے ہائی صاحب ایک تے سنگھ نے وٹی گاں ہے ایک ہے پہلا صبح جرسی ویڑی نے سونا ماشاءاللہ جی دو دند ہے دوجیاں چھگیاں نے کوئی چوگیاں نے کوئی دندو پوریاں نے ماشاءاللہ جی بہت اعلیٰ جانور نے دوستو دوستو ہائی صاحب کو تقریباً اس ٹائم 18-20 گاواں کھڑیاں نے برائے فروخت کسے دوست کسے بھائی نو کوئی جانور چاہیے وہ جا کے دیکھ سکتا ہے اپنی پسند کر سکتا ہے انشاءاللہ پوری امید ہے کوئی نہ کوئی جانور ضرور تو پسند آئے گا دوستو ماشاءاللہ دوستو لینے دینے نصیب نے سودے نصیباں نے لیکن ایک تو ایک چنگا سونا ستھرا جانور لے کے آدھے جی اچھے جانور لے کے آدھے الحمدللہ جی دل خوش ہو جاتا جی اچھی تو اچھی نسل کا جانور لے کے آدھے ہوں بھی دوستو یہ ویڑا لے کے آئے ہیں جی 5-7 وچھیاں نے گبڑا نے 5-7 دن کٹ دیا نے ایک دو گاواں نے دوجا صبح سونا ہے یہ بھی لوگوں کی فرمائشات ہے آئی صاحب کے پہلنا ویڑیاں لے کے آؤ دندیاں چوگیاں چھگیاں اس حساب نال جی پھر جرسی بھی ایک دو لے کے آئے ہیں جی بہت بندے کہ جی ہائی صاحب جرسی گاواں لیا کرو جرسی لے کے دیو جی باقی اس تو علاوہ بھی دوستو ہائی صاحب کو 8-10 جی گاواں کھڑیاں نے جی کچھ کل آئی نے کچھ اگے دیا جی تو ماشاء اللہ جی اللہ پاک انہاں دی زندگی کرے اللہ پاک انہاں دے سال لمے کرے جی خیر ہونی چاہیے جی دوستو دعا گواں دعاواں یاد رکھنا دوستو اپنا خیال رکھنا جی ان شاء اللہ جی ایک ویڈ دوستو پہلا صبح سونا منہ چو چار دند ہے جی ماشاء اللہ وچھی ویکھیو تے وچھی دے کم دیکھو تسی دوستو تھن ویکھیو سو تھن دی ونڈ ویکھیو سو باڈی ویکھو سو جی قد بہت عمر بہت اعلیٰ چیز ہے دوستو باقی انشاءاللہ دوستو میں ہائی صاحب نو کیا وے ریکویسٹ تے کیتی ہائی صاحب انہاں دی ایک ویڈیو اور بنا کے بھیجو جہدے کوئی ڈیٹیل یا قیمت وغیرہ بھی دسو وہ بھی انشاءاللہ دوستو ساری مکمل معلومات جڑی دی ویڈیو آوے دی میں وہ بھی انشاءاللہ تواڈے اپنے مویشی منڈی ٹی وی تے لا دیاں گا دوستو ویڈیو لائک کر دینی جی بہت شکریہ سب دوستاں دا جی دوستو تسی ویڈیو دیکھو جانور پسند کرو تہانوں کوئی جانور پسند آندا ہے او دا سکرین شاٹ لے لو واٹس ایپ کر دیو ایمو تے کر دیو میں انشاءاللہ ہائی صاحب نوں سمجھا دیاں گا اس تو علاوہ دوستو انشاءاللہ کوشش کرنے آ کہ گاواں ٹیگ لائیے کریے کہ تسی سمجھا سکو ایک نمبر ٹیگ ہے دو نمبر ہے تین نمبر ہے یا کوئی نہ کوئی ایسا کر لیے کہ جن نال تہانوں سانوں آسانی ہوے کہ تسی کس جانور دی گل کر رہے ہو کئی بار نہیں سمجھ لگتی وہ بڑی کہیں کنفیوژن رہندی ہے جی ہائی صاحب نوں بھی کیا وے
ਅਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਦੋਸਤੋ। ਵੀਡੀਓ ਦੇਖੋ ਜੀ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਦੇਣੀ ਹੈ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਹੈ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜੀ। ਸੀ ਮਾਨਿਲਾ ਜੀ, ਫਿਰ ਮਿਲਣ ਦੇ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਕੇ ਸਾਥ।